جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اڄ ہک تہاکوں بری خبر دے نال آگاہ کر ݙیواں جو ٻہوں مشہور یوٹیوبر آر جے مہوش صاحبہ دی بیٹی مسکان زہرا نے خودکشی کر گھدی ہے، زہر پی تے خودکشی کر گھدی ہے۔ وجہ بالکل اینجھے ویلے سامݨے کینی آئی۔ کیوں پیتے نے، کیوں خودکشی کیتے نے، اینجھے ویلے تک وجہ سامݨے کینی آئی۔ وجہ وی سامݨے آ ویسی تاں اینجھے ویلے آر جے مہوش صاحبہ دی بیٹی مسکان زہرا دی لاش ڈی جی خان ہسپتال دے اندر منتقل ہے۔ تاں تہاݙے دل اچ ہک خیال آندا پیا ہوسی بھئی غفار بھئی ہوݨی کوں کیویں پتہ ہے، انہیں کوں کیویں پتہ ہے بھئی آر جے مہوش صاحبہ دی بیٹی مسکان زہرا نے خودکشی کر گھدی ہے۔ بھائی جان، میں تہاکوں ݙسا ݙیواں، کیونکہ آر جے مہوش صاحبہ وی ہک یوٹیوبر ہے اور اساں وی یوٹیوبر ہیسے، ٹھیک ہے نا؟ اور ہکا فیلڈ ہے، اور آر جے مہوش صاحبہ وی کجھ ݙینہہ پہلے میݙیاں ویڈیوز ݙٹھا ہوسو، آر جے مہوش صاحبہ وی میݙے کٹھے ہئی۔ اور ناظرین، آر جے مہوش صاحبہ دے کٹھے میݙیاں ویڈیوز وی ݙٹھا ہوسو یوٹیوب میݙے چینل سرائیکی رونق تے۔ اینجھے ویلے تک پتہ کین لڳا بھئی آر جے مہوش صاحبہ دی بیٹی مسکان زہرا نے خودکشی کیوں کیتی ہے۔ تہاکوں ناظرین علم ہوسی جو کجھ ݙینہہ پہلے آر جے مہوش صاحبہ دا جوان بھرا یونس گرچانی نے خودکشی کر گھدی ہئی۔ اوندی وجہ سامݨے کینی آئی۔ انہاں دے والد صاحب آکھے نے بھئی میں فیصلہ اللہ پاک دے اتے چھوڑینداں۔ تاں اوندے بعد یونس گرچانی دے بعد انہیں دی منگیتر مسکان زہرا نے وی خودکشی کر گھدی ہے۔ ناظرین، وجوہات سامݨے آ ویسن انشاءاللہ۔ فی الحال پتہ کین لڳا بھئی آر جے مہوش صاحبہ دی بیٹی مسکان زہرا نے خودکشی کیوں کیتی ہے۔ تاں ہݨ میکوں ݙیسو اجازتاں، انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔